ماشاءاللہ، یہ حوصلہ افزائی دینے رہنے نا۔ تے آنے نا چلو، اے رٹھوعہ ریہام برج مکمل ہوسی تے لوکاں کی اتنا ریلیف ملسی۔ تے انہاں کول پچھنے آں اس بارے وچ پلے نے متعلقہ کہ جڑا ساڑا پل مکمل ہوسی تے لوکاں کی کیا فوائد ہوسی۔ گل بھائی، یہ دسو کہ پل جڑا ہے الحمدللہ مکمل ہوسی تے لوکاں کی کیا فوائد ملسن اور لوکاں کی کیا سہولیات ہوسی؟ جی بھائی، اس طرح تے الحمدللہ تے شارٹ کٹ رستہ ہوئی جاسی۔ ویسے اسلام گڑھ تو میرپور جانے 40 منٹ لگنے کارے پر۔ جی، جی۔ یہ شارٹ کٹ ہوسی تے ماشاءاللہ اسلام گڑھ نے لوکاں کی بڑا فائدہ ہوسی۔ وہ ایون پیدل چلے جاسن میرپور۔ جی، جی۔ رکشے، نکے نکے، اور یہ اساں چکسواری علاقہ، اساں کی بڑا فائدہ، یہ کم مکمل۔ انشاءاللہ۔ اور عوام واسطے کیا تساں پیغام دینا چاہنے ہو؟ بس اساں عوام کی یہ کرنے جناب، اپنے وطن نال محبت ایمان نی نشانی۔ اساں پردیس اوورسیز، اساں کی جتنا پیار محبت اپنے پاکستان کشمیر نال ہے، یقین کرو اوورسیز اساں بہت زیادہ مس کرنے۔ جب اساں باہر جانے آں، اساں اپنے وطن کی بہت زیادہ مس کرنے آں۔ تے اساں کی محبت پاکستان نال، کشمیر نال، اور پاک آرمی زندہ باد، اور جناب گورنمنٹ پاکستان، گورنمنٹ آزاد کشمیر نا تھینک یو۔ اے او اگلے تک اک، دو، ترے، اے چار تے پنج تے چھ، ست، اٹھ تے نو۔ کل ست پلر باہر سن، اج اٹھ، دو جڑے نا پلر ہور۔ السلام علیکم جی، امید یہ کرنا سارے والوں سو، میں شکیل چوہدری، تساں میرا یوٹیوب چینل تے ہو شکیل وی لاگ، نالے فیس بک پیج ہے اسلام گڑھ ٹی وی۔ لو ماڑے بھینو تے بھراوو، میں حاضر خدمت ہاں۔ اج اے کٹھیاں تساں نظر آ رہیاں نا، تے پچھے آڑاں نے کس وی نظر آ رہیا تساں۔ میں جا رہیا چکسواری اسر پر، تے ماڑے بڑے پیارے بھائی غفور بھائی یو کے برمنگھم، او اتھا تشریف لائے نا، انہاں نی اتھا دکان ہے اے کے باربر۔ تے جناب عالی مقام اج انہاں نال ملاقات کرنی ہے تے انہاں نال ذرا مذاکرات ہوسن ماشاءاللہ۔ تے انہاں نال کس طرح ساڑی ملاقاتاں ہونیاں نا، وائی انہاں نال ڈسکساں ہوئیاں نا، رٹھوعہ ریہام برج میں ویڈیو لانا رہیا تے اے اتھوں ماڑے نال گپاں شپاں ماشاءاللہ۔ تے میسجاں پر او اتنی حوصلہ افزائی دینے رہے نا کہ تساں رٹھوعہ ریہام برج نیاں جڑیاں ویڈیو لانے ہو، اتنا تساں کم کری رہے ہو، اتھا ویڈیو بنائی رہے ہو۔ تے اساں آخیا تساں نی اک حوصلہ افزائی جڑی ہونی ہے نا، اے بہت بڑی گل ہونی ہے۔ تے چلو اللہ خیر کرسی، اتھا جاساں، تساں او پورا ولاگ دساں۔ تے مزید جناب عالی مقام ہن پھر ریسو نالو نال، اس طرح جساں اتھا انہاں نال ملاقات بھی کرساں، تے پھر ریسو نالو نال۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ خیریت ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ اے جناب عالی مقام غفور بھائی انگلینڈ، کیڑے شہر چ؟ برمنگھم۔ برمنگھم۔ اے سرکار تقریباً اک مہینہ ہوئی گیا، تے اتھے اس طرح پر رہنے نا، تے اتھے ماشاءاللہ اتھے تشریف لائے نا نیو بابا منگا خان ہوٹل پر۔ تے ماشاءاللہ، ہور سناؤ جناب؟ الحمدللہ، شکیل بھائی، بہت بہت شکریہ جی، تساں آئے ہو۔ اسپیشل جناب، تساں اپنے علاقے کی اسپیشل ملنے واسطے آئے ہو۔ تے تھینک یو، بہت شکریہ تساں جناب، اللہ خوش رکھے، تساں نی محبت نال جیڑے تساں آئے ہو دوئے جنے، بہت بہت شکریہ جناب، تساں نا اللہ تساں کی خیری رکھے، تے تساں نے میں نا یقین کرو، بہت بہت شکریہ جناب، تساں آئے ہو۔ ماشاءاللہ جی، اے سرکار اساں نی جیڑی ہے نا، انہاں نال ڈسکس جیڑی ہے نا، رٹھوعہ ریہام برج نے متعلقہ جیڑی اساں نی بات چیت ہونی ہے، واٹس ایپ تے بھی ماشاءاللہ جو حوصلہ افزائی دینے رہنے نا، تے آنے نا چلو اے رٹھوعہ ریہام برج مکمل ہوسی تے لوکاں کی اتنا ریلیف ملسی۔ تے انہاں کول پچھنے آں اس بارے وچ پلے نے متعلقہ کہ جڑا ساڑا پل مکمل ہوسی تے لوکاں کی کیا فوائد ہوسی۔ گل بھائی، یہ دسو کہ پل جڑا ہے الحمدللہ مکمل ہوسی تے لوکاں کی کیا فوائد ملسن اور لوکاں کی کیا سہولیات ہوسی؟ جی بھائی، اس طرح تے الحمدللہ تے شارٹ کٹ رستہ ہوئی جاسی۔ ویسے اسلام گڑھ تو میرپور جانے 40 منٹ لگنے کارے پر۔ جی، جی۔ اے شارٹ کٹ ہوسی تے ماشاءاللہ اسلام گڑھ نے لوکاں کی بڑا فائدہ ہوسی۔ وہ ایون پیدل چلے جاسن میرپور۔ جی، جی۔ رکشے، نکے نکے، اور یہ اساں چکسواری علاقہ، اساں کی بڑا فائدہ۔ فائدہ ہوئی جاسی کہ الحمدللہ میرپور جانے واسطے اساں کی بہت آسانی ہوسی۔ ساڑے ہسپتال تقریباً سارے میرپور ہے۔ جی، جی۔ تے اساں کی میرپور جانا اس لیے بڑی مشکل ہے، جی۔ بہت لمبا رستہ۔ تے برج بننے تو بعد جناب انشاءاللہ اللہ کرسی آسانی ہو جاسی انشاءاللہ، اور ساڑے اس علاقے نے عوام کی فائدہ ہوسی۔ جی، جی، بہت زیادہ۔ پراپرٹی نے لحاظ نال کیا بانے ہوئے، پراپرٹی نے لوکاں کی فوائد ملسن؟ سر جی، بہت زیادہ ہوسی۔ یہ ماشاءاللہ اس علاقے کی پراپرٹی یقین کرو کہ الحمدللہ یہ لوکاں کی بڑی فائدہ ہوسی۔ یہ بزنس نے لحاظ نال؟ بزنس جناب بہت ہوسی انشاءاللہ، انشاءاللہ بہت اچھی بزنس۔ یہ بھی بہت، تساں نی کس طرح خواہش ہے جیڑی ہے نا، یہ تکو تساں کی کتنی حب ہے، محبت ہے، حالانکہ تساں انگلینڈ رہنے ہو، پر تساں ساڑے ولاگ اتنی محبت نال تکنے رہنے ہو، حالانکہ ساڑے اتھا لوگ اتنی دلچسپی نہیں لینے جتنے تساں ساڑے اوورسیز جتنے دلچسپی گھنے ہو پے کہ رتھوبا ریان برج مکمل ہوسی، لوکاں کی کتنے فوائد ملسن، اس نے بارے چ۔ سر جی، پہلے نمبر تے ہے کہ اپنے وطن نال محبت جیڑی ہے ایمان نی نشانی۔ جی، جی۔ اساں کی پاکستان کشمیر نال محبت ایمان نی نشانی۔ جی، جی۔ یہ جیڑے ساڑا جیڑا کم ہوئی رہیا، یہ فلاحی کم ہوئی رہیا، یہ ایک قسم نا صدقہ جاریہ ہوسی، اس عوام کی فائدہ بہت زیادہ ہوسی۔ جی، جی۔ شارٹ کٹ رستہ میرپور ساڑی نال پہنچی جاؤ، ہسپتال پہنچی جاؤ، اور کوئی کم ہے مزید شارٹ کٹ کرے اپنے میرپور پہنچی جاؤ۔ اس چیز کا بڑا فائدہ ہوسی ساڑی ساری عوام کی۔ اور اساں دعا کر رہے ہیں کہ اللہ جی اس کم کی جلدی مکمل کرن۔ انشاءاللہ یقین ہے کہ اگلے سال انشاءاللہ اینڈ آف نیکسٹ ایئر یہ کم مکمل۔ انشاءاللہ۔ اور عوام واسطے کیا تساں پیغام دینا چاہنے ہو؟ بس اساں عوام کی یہ کرنے جناب، اپنے وطن نال محبت ایمانی نشانی۔ اساں پردیس اوورسیز، اساں کی جتنا پیار محبت اپنے پاکستان کشمیر نال ہے، یقین کرو اوورسیز اساں بہت زیادہ مس کرنے، جب اساں باہر جانے آں، اساں اپنے وطن کی بہت زیادہ مس کرنے آں۔ تے اساں نی محبت پاکستان نال، کشمیر نال، اور پاک آرمی زندہ باد، اور جناب گورنمنٹ پاکستان، گورنمنٹ آزاد کشمیر نا تھینک یو کہ جنہاں نی کوشش نال یہ سب کچھ بنی رہیا۔ اور مزید انشاءاللہ اسی یقین ہے کہ ایئرپورٹ بھی بنسی، اور مزید جیڑے ہور کم ہے ساڑے کشمیر چ، انشاءاللہ اللہ نی مدد اور انہاں گورنمنٹاں نی مدد نال اللہ بناسی۔ تھینک یو تساں نا، اللہ خوش رکھے شکیل بھائی، تھینک یو تساں محبت ہے، تساں آئے ہو تے۔ یہ تساں نی محبت ہے۔ جی، سلامت۔ یہ چلو ملتان نا ایک شخص حاصل ہویا ہے۔ تھینک یو تساں نا، تھینک یو سو مچ۔ اللہ خوش رکھے۔ تھینک یو جناب۔ لو ماڑے بھینو تے بھراوو، میں ہن آئی گیا رٹھوعہ ریام برج پر۔ غفور بھائی ہوراں نال اتھا ملاقات کیتی ہے۔ او کل یو کے واسطے، مطلب، ٹریول کرسن، پہلے جاسن سعودی عرب تے اتھوں عمرہ ادا کری تے پھر چلے جاسن۔ اساں نی بڑی کاوش سی انہاں نال ملاقات کرنی ہے۔ تے ہن آئی گیا رٹھوعہ ریام برج، اسلام گڑھ سائیڈ۔ اتھے برج نے تھلے موجود ہاں تے پانیاں نی سچویشن اے ہے کہ یقیناً تساں تکی تے حیران پریشان ہو جاسو۔ مچھوا تکو بندے کتھے بدھے آ، او تکو ساں۔ دھپ تے بڑی تیز ترین ہے، باقی او ادروائز چیک کرو۔ اے او اگلے تک اک، دو، ترے، اے چار تے پنج تے چھ، ست، اٹھ تے نو، کل ست پیلر باہر سن، اج اٹھ، دو جیڑے نا پیلر ہور کور ہوئی گئے نے۔ پانی یقیناً بہت زیادہ سپیڈ نال ادھروں جا رہیا تے دو پاسوں ادھروں وی کور ہوئی رہیا وے۔ اے نالا پر ہوئی گیا تے پھر سمجھو پانی اتھے وچ آئی جاسی رستے وچ وی۔ باقی اے تکو جناب، عوام ہے چیک کرو۔ او تساں تکو ریلیکس ویسے اج جمعے نا دن ہے تے آئے نے پھرنے تھرنے تے۔ ایسا چیک کرو، پانی ادھروں یقیناً بہت زیادہ اپر آیا ہوا ہے۔ اے تساں تکی سکنے ہو۔ باقی تکنے کمے نی کیا نوعیت ہے، کم جاری و ساری ہے یا نہیں۔ ہلٹی آلے لگے ہوئے سن صبح، ٹھا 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 کرنے سن پے، تے ہن تے ہمیشہ کہ ریسٹ پر نے۔ آفیسر حضرات بھی پچھے سڑک پر اتھے لبھے نے۔ تے او بھی مشاہدہ وغیرہ کرنے پے۔ تے باقی ادھروں جاساں اس کھمبے آلی سائیڈ، انشاءاللہ ادھروں ڈرون وغیرہ ڈارساں، انشاءاللہ تعالیٰ نالو نال رہسو پھر۔ لو ماڑے بھینو تے بھراوو، اج ہو گیا میرے نال ایک چکر، ڈرون تے آندا سی میں، لیکن او اج میں سٹوریج خالی کرنا سا پیا۔ سٹوریج خالی کرنے کرنے جیڑی ڈی جے آئی نی سی نا ایپ، او وی میں کلیئر کری گیا۔ او می نہیں سی پتا بھائی اس نی ساری سیٹنگ جیڑی ہے نا، او وی فارغ ہوئی جاسی۔ ہن او اکاؤنٹ وغیرہ منگنا پیا تے، لیکن میں اتھے نیٹ نی جیڑی ہے نا، او سروس ہی کوئی نہیں۔ اج بہت تکھا ہو گیا۔ اے مچھ ویلا چیک کرو۔ باقی جناب عالی مقام، اج ولاگ تے بہت ہی کلاس نا بننا سی، لیکن کیا کریے۔ بہرحال، پانیاں نی سچویشن منگلا ڈیم نی جیڑی ہے نا، بہت زیادہ ہائٹ وچ، او میں پانیاں وچ بڑی گیا، اوئے، ادھر پانی ہے جی سارے، ادھر پانی، ادھر اگے پانی پانی ہے۔ اے پانی پجی ہے، اے تھلے پانی ہے، اے تھاں۔ باقی اوورآل او مچھ ویلے آ رہے نے ادھر آل۔ جھکھڑ جھلنا پیا، پانی نہیں آیا تے کی نو سچویشن۔ او سٹارٹنگ پر لوڈر کھلتے آ۔ باقی ماڑے بھینو تے بھراوو، مختصر جئی اج ولاگ ہوسی۔ ڈرون فوٹیج ہونے نا میرے کول، تے فیر تے ولاگ بڑا زبردست بنایا ہے۔ لیکن گیم اے ہو گئی ہے میرے نال کہ سروس جیڑی ہے نا، او ایسکام نی بند کیتی ہے نے۔ میں اتھا لاگ ان کری نا آئی ڈی اپنی جیڑی ڈرون وچ بائی وی سی، لیکن میں او کلیئر سارا کری نا، تے ہن او لاگ ان منگنا پیا، او لاگ کرو، تے فیر ڈرون بہوں حد کرو نا، 30 میٹر تک اپر جانا وے۔ لاگ ان کرساں آئی ڈی، تے فیر ہی اگے چلسی۔ باقی او بتکاں اپنے جوبن چ جا رہیاں، او تکو تیرنیاں پیاں ماشاءاللہ۔ باقی ادروائز چیک کرو نظارے، پانی منگلا ڈیم نا کتھا تک پجی ہے۔ سب پانیاں نے، اے پانیاں چ پانی سارا داخل ہوئے۔ باقی اے تکو تساں نظارے چیک کر سکنے ہو، ماشاءاللہ۔ تے اپر اے تساں تکو، اے جیڑی ہے نا پانی جلے چڑھسی نا منگلا ڈیم نا فل اگے جاتے جاسی، اے تاراں کٹ آف کری چھوڑساں۔ ادھر اینی بجلی جیڑی ادھروں آ رہی ہے نا میرپور سائیڈ توں، ادھروں بجلی نہیں اچھن گئی، فیر بجلی اچھسی ادھروں کلر سیداں آلی سائیڈ ڈڈیال وچ ہے، فیر بجلی نے وولٹیج وی گھٹ ہوئی جاسن۔ باقی تسیں دسی رہیا کہ ہو گیا دھوکھا، دھوکھا آکھی سکنے آں، نہ وی آکھی سکنے آں، غلطی اپنی، کیونکہ کلیئر نہیں سی کرنا چاہیے نا، میں نہیں سی پتہ، معلومات نہیں سی نا، تے سیٹنگ وغیرہ ساری ہوئی سی، بس ہن سروس ہی کونی نا، تے لاگ ان کری گھناں آئی ڈی۔ باقی ہن موٹر سائیکل چلنے آں، واپس چلنا پیسی۔ جیڑی سچویشن ہے، ویڈیو اک دتی ہے، اج نہیں، اے کل لاساں۔ اج بروز جمعہ 18 تاریخ ہے، 18 یا 19، ایہہ کجھ ہی ہوسی۔ تے باقی مزید لوک پھرنے تھرنے دا وی او تک ہونا، او آئے وے نا سارے۔ کتنا گئی؟ 30 میٹر۔ نہ کھڑ، نہ کھڑ، نہ کھڑ۔ باقی جی، او تکو مچھوا۔ لو دوستو، تساں ڈرون نی وی تھوڑی حقائق سنائی ہے۔ تے باقی رٹھوعہ ریام برج نے وی تھوڑا ویڈیو دسی ہے۔ باقی غفور بھائی ہوراں نال اساں ملاقات کرنے تے گئے ساں، او وی تھوڑی ویڈیو انشاءاللہ نال ہی اس ویڈیو نال اٹیچ کرساں۔ تے ویڈیو ہی ضرور لائک، شیئر، کمنٹ کرسو۔ اے غفور بھائی ایسے انسان شروع توں جے اے ویڈیو بنانا میں شروع کیتیاں سن نا، تے او بالکل ساڑیاں ویڈیو نالو نال رہے نے، ویڈیو تکنے رہے نے۔ اے او بندے نے جیڑی ویڈیو تکی تے نا ضرور حوصلہ افزائی دینے رہے نے۔ تے اے نہیں ہونا کئی بندے جیڑے تنقید کرنے نے نا، اے او بالکل اے بندے سٹریٹ فارورڈ تے ہمیشہ انسان نی جیڑی ہے نا حوصلہ افزائی کرنے رہنے نے۔ تے باقی ہن وی لاگ نی اینڈ کرساں، اپنیاں دعاواں یاد رکھیں، اللہ سوہنے۔